گورک ٽڪري سياحت جو مرڪز آهي ۽ سنڌ جي ڪوهه مري سڏجي ٿي. ان جي خوبصورتي کان علاوه ان جي ٿوري اجاڙ يا ان تي صحيح ڪم نه ٿيڻ جي پس منظر ۾ ڪجهه بيت حاضر آهن. گورک کي ڪرڪي، گورک کي ڪرڪي، لهندڙ سورج پئي چيو، سرڪيء تي سرڪي، تنهنجي ٽڪري ٿي وڃي. سرڪيء تي سرڪي وئي، تنهنجي جي ٽڪري، صدين کان نڪري، ويندي رڙ انياء تي. سرڪيء تي سرڪي وئي تنهنجي جي ٽڪري، صدين کان نڪري ويندي رڙ انياء تي. گورک اگهندي لڙڪ، روئندي سورج کي چيو. گورک اگهندي لڙڪ، روئندي سورج کي چيو، پنهنجن جا ئي چهڪ بڻجي ويا آهن ڪينسر. گورک به ڳوڙها اگهي، گورک به ڳوڙها اگهي. ڀڻڪي سورج ساڻ، منهنجا پنهنجا پاڻ، وڍ وجود وجهن ٿا وجود ۾. منهنجا پنهنجا پاڻ، وڍ وجهن ٿا وجود ۾. ماڻهو ٿو وڪرو ٿئي، ماڻهو ٿو وڪرو ٿئي، مان ته ٿيس ٽڪري. گورک پنهنجي زباني چوي ٿي، ماڻهو ٿو وڪرو ٿئي، مان ته ٿيس ٽڪري، باهه ٻري ٿي روح ۾، هيرون ويون پڄري. باهه ٻري ٿي روح ۾، هيرون ويون پڄري، ساهن ۾ سگري، هردو اڇليل آگ ۾. ساهن ۾ سگري، هردو اڇليل آگ ۾. گورک تنهنجي سونهن، ورثو آهي سنڌ جو، رهندي روح ورونهن، سياحن جي سير جو.